Bismillahirrahmanirrahim and Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. वेलकम टू कुरान क्लास। आज की कुरान क्लास में हम बाब अव्वल सबक नंबर 24 इसमें सूरतुल फातिहा की आयत नंबर 4 का मुताला करेंगे, लेकिन हमेशा की तरह और सबसे पहले अल्लाह का नाम और दुआ, और ये आपने मेरे साथ पढ़ना होता है। शुरू करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। रब्ब ज़िदनी इल्मा, ए मेरे रब मेरे इल्म में इजाफा फरमा। आमीन या रब्बल आलमीन। आज का प्लान हमारा इंशाअल्लाह, आज हम हजरत इब्राहीम अलैहिस्सलाम की जिंदगी का एक बहुत ही खास वाक़या पढ़ेंगे। हजरत इब्राहीम अलैहिस्सलाम अल्लाह सुब्हानहू व तआला के एक आलीशान पैगंबर थे, जिन पर बहुत सी आजमाइशें आईं और वो हर आजमाइश में कामयाब हुए, और अल्लाह सुब्हानहू व तआला ने इनको बहुत बड़े इनामात से और अलकाबात से नवाजा, यानी लक़ब अता फरमाए, अलकाबात से नवाजा। और ये क्या थे? ये खलीलुल्लाह, इमामुन नास और अबुल अंबिया, ये खिताबात उनको दिए। अल्लाह ताला ने हजरत इब्राहीम अलैहिस्सलाम को खलीलुल्लाह करार दिया, मतलब कि अल्लाह ने इब्राहीम को अपना दोस्त बनाया, और हजरत इब्राहीम अलैहिस्सलाम को इमामुन नास बनाया गया कि आज तक और क़यामत तक मुसलमान हजरत इब्राहीम अलैहिस्सलाम की बहुत सी सुन्नतों पर अमल करते हैं और करते रहेंगे। इसके साथ तीसरा बड़ा इनाम ये था कि हजरत इब्राहीम अलैहिस्सलाम को अबुल अंबिया बनाया गया। अबुल अंबिया का मतलब है कि इनके बाद सारे नबी इन ही की औलाद में से आए। अबुल अंबिया का मतलब होता है नबियों का बाप, और हमारे प्यारे नबी हजरत मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम भी हजरत इब्राहीम अलैहिस्सलाम ही की औलाद में से थे। यानी ये तीन बड़े इनामात और ये जो मेडल्स थे, ये हजरत इब्राहीम अलैहिस्सलाम को मिले। खलीलुल्लाह यानी अल्लाह का दोस्त, अमामुन नास यानी पूरे लोगों का, इंसानियत का इमाम, और अबुल अंबिया के नबियों का बाप, ये और हजरत इब्राहीम अलैहिस्सलाम को ये इनामात मिले थे। तो ये क्यों मिले थे? कि उन पर बहुत सी आजमाइशें आई, वो हर आजमाइश में कामयाब हुए थे, इसलिए उनको ये इनामात मिले थे। अब उनकी जिंदगी का ही एक वाकया हम पढ़ेंगे आज इंशाअल्लाह। नेक्स्ट पेज पे चलते हैं। कुरान पाक में हजरत इब्राहीम अलैहिस्सलाम के बहुत से वाकयात बताए गए हैं, जिनसे हमें पता चलता है कि हजरत इब्राहीम अलैहिस्सलाम कितने बहादुर और सच्चे ईमान वाले थे। और इनकी खूबियों में से सबसे बड़ी खूबी जो कुरान पाक में बताई गई है, वो ये थी कि वो शिर्क नहीं करते थे। हालांकि इनका वालिद खुद बुतों को बनाता था और अपने हाथों से तराशे गए पत्थरों के इन टुकड़ों की पूजा करता था। यानी ये क्या होते हैं? ये टुकड़े ही तो हैं, ये पत्थर ही तो है, सिर्फ ये है कि इसकी ये शक्ल बना दी है, तो फिर इसको ये पूजना शुरू कर देते थे। हजरत इब्राहीम अलैहिस्सलाम ये देखते थे और हैरान होते थे कि ये क्या नासमझी की बात है कि खुद ही तराश कर इनसे मांगने लग जाओ, इनको सजदे करने लग जाओ। वो अपने वालिद को और अपने शहर के लोगों को इस बेवकूफ़ी से मना करते थे, क्योंकि वो इनसे प्यार करते थे। यानी वो अपने लोगों से, अपने वालिद से, अपने जो शहर के लोग थे, रिश्तेदार थे, दोस्त थे, उनसे प्यार करते थे, उनको मना करते थे कि ये क्या कर रहे हो तुम। मगर वो लोग उनकी कोई बात नहीं सुनते थे और कहते थे कि तुम हमारे बुतों के खिलाफ बात मत करो, वरना वो तुम्हें तबाह कर देंगे। और हजरत इब्राहीम अलैहिस्सलाम कहते थे कि तुम मुझे इन बेजान पत्थरों से डराते हो। फिर एक दिन अपनी कौम को सबक सिखाने के लिए और ये समझाने के लिए कि पत्थर के ये टुकड़े किसी का कुछ नहीं बिगाड़ सकते, यानी ये समझाने के लिए हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने सब बुतों को तोड़ दिया और सबसे बड़े बुत को छोड़कर कुल्हाड़ा इसके कांधे पर रख दिया। फिर क्या हुआ? यानी उन्होंने जहां पे वो बुत रखे थे, उन लोगों ने, हजरत इब्राहीम अलैहिस्सलाम गए और उन्होंने कुल्हाड़े से सारे बुत तोड़ दिए और एक बड़े बुत के कांधे पर वो कुल्हाड़ा रखकर खुद चले गए वहां से। तो फिर क्या हुआ?
اچھا، سب سے پہلے ہم سورۃ الانبیاء جو کہ 21 نمبر کی سورت ہے، اس کی آیات پڑھیں گے 66 سے لے کے 69 تک۔ اور قرآن پاک پڑھنے سے پہلے ہمیشہ تعوذ اور تسمیہ۔ تو شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال افتعبدون من دون اللہ ما لا ينفعکم شیئا ولا یضرکم۔ ابراہیم علیہ السلام نے کہا، پھر تم پھر تم اللہ سبحانہ و تعالیٰ کو چھوڑ کر کیوں ایسی چیزوں کی کہا، یعنی حضرت ابراہیم علیہ السلام نے کہا، پھر تم اللہ سبحانہ و تعالیٰ کو چھوڑ کر کیوں ایسی چیزوں کو پوجتے ہو جو نہ تمہیں کچھ فائدہ دے سکیں اور نہ نفع دے سکیں، یعنی یہ حضرت ابراہیم علیہ السلام نے ان سے کہا۔ اُفٍّ لَكُمَا وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ۔ اس سے آگے انہوں نے کیا کہا، تف ہے تم پر اور جن کو تم اللہ تعالیٰ کے سوا پوجتے ہو ان پر بھی، کیا تم عقل نہیں رکھتے؟ یعنی تف ہے ان پر کہ لعنت بھیجی انہوں نے کہ تم پاگل ہو، تم یہ جو کام کرتے ہو۔ قالوا حرقوه وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ تو وہ کہنے لگے کہ اگر تمہیں اس سے اپنے معبودوں کا انتقام لینا ہے، یعنی جو انہوں نے وہ بتوں کو توڑ دیا تھا اس کا انتقام لینا ہے اور کچھ کرنا ہے تو اس کو جلا دو اور اپنے معبودوں کی مدد کرو۔ یعنی انہوں نے کہا کہ حضرت ابراہیم علیہ السلام کو جلا ہی دو، یعنی اتنی سخت سزا دو۔ تو آگے اللہ رب العزت نے کیا فرمایا، قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم۔ تو ہم نے یعنی اللہ رب العزت نے حکم دیا کہ اے آگ سرد ہو جا اور ابراہیم علیہ السلام پر سلامتی بن جا۔ اور یہ دنیا کا ایک انوکھا واقعہ، ایک ایسا معجزہ کہ آگ کو ٹھنڈا کر دیا گیا۔ آگ جل رہی تھی، اس کا رنگ بھی آگ جیسا تھا، شعلے بھی آگ کی طرح تھے، لیکن وہ ٹھنڈی ہو چکی تھی، اس نے حضرت ابراہیم کو جلایا ہی نہیں۔ اب یہاں سے پڑھیں گے، یہ واقعہ سورۃ الانبیاء میں سنایا گیا ہے۔ لوگوں نے ابراہیم علیہ السلام کو پکڑ لیا اور کہنے لگے، کیا تم نے ہمارے معبودوں کا یہ حال کیا ہے؟ تو ابراہیم علیہ السلام نے بڑے بت کی طرف اشارہ کیا اور کہا، یہ دیکھو کلہاڑا تو اس کے کندھے پر پڑا ہے، اس سے پوچھو شاید اس ہی نے ان سب کو توڑا ہو۔ تو وہ کہنے لگے کہ یہ بول نہیں سکتے۔ تو ابراہیم علیہ السلام نے کہا کہ تم ایسی چیزوں کی پوجا کیوں کرتے ہو جو کچھ بھی نہیں کر سکتے، یعنی جو بول نہیں سکتے، جو کھا نہیں سکتے، جو تمہاری مدد نہیں کر سکتے یا جو خود کو نہیں بچا سکتے، تو تم ان کی پوجا کیوں کرتے ہو؟ لیکن وہ لوگ نہیں سمجھے اور انہوں نے غصے میں آ کر فیصلہ کیا کہ ابراہیم علیہ السلام کو آگ میں پھینک دو۔ ان کے والد نے بھی ان کی کوئی مدد نہیں کی، لیکن اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام کی اللہ تعالیٰ کو حضرت ابراہیم علیہ السلام کی یہ بہادری اتنی پسند آئی کہ اللہ سبحانہ وتعالیٰ نے آگ کو حکم فرما دیا کہ ٹھنڈی ہو جا۔ تو آگ ٹھنڈی ہو گئی اور حضرت ابراہیم علیہ السلام جیت گئے، یعنی وہ آرام سے آگ سے باہر نکل آئے اور پھر وہ ان سب لوگوں کو چھوڑ کر چلے گئے۔ نیکسٹ اگلے پیج پہ جاتے ہیں اور ہم سب سے پہلے کہیں گے الحمدللہ، اپنے رب کا شکر ادا کریں گے۔ اور کس بات پر کہ آج ہم نے حضرت ابراہیم علیہ السلام کے اس واقعہ سے یہ سیکھا کہ جب انسان اللہ سبحانہ و تعالیٰ پر پورا ایمان رکھتا ہے اور صرف اللہ تعالیٰ ہی کی عبادت کرتا ہے، اللہ پاک کے سوا کسی اور سے نہیں ڈرتا، تو اللہ تعالیٰ اس کی ہر حال میں مدد فرماتے ہیں۔ ذرا سوچئے کہ سارا شہر ایک طرف تھا اور ابراہیم علیہ السلام ایک طرف، بالکل اکیلے، نہ ان کے والد نے ساتھ دیا، نہ کسی دوست یا رشتہ دار نے روکا کہ ان کو آگ میں نہ ڈالو، کسی نے بھی ان کا ساتھ نہیں دیا، مگر پھر بھی وہ نہیں ڈرے۔ اس واقعہ سے ہمیں یہ بھی سبق ملتا ہے کہ حق اور سچ بات کہنے میں بے شک ہم بالکل تنہا ہوں، چاہے مقابلے میں کتنے ہی لوگ ہوں یا دشمن کتنا ہی طاقتور ہو، اگر ہم اپنے رب کے حکم پر ہیں اور اپنے رب کے ساتھ کسی اور کی عبادت نہیں کرتے، تو پھر ہمارا رب اللہ سبحانہ و تعالی جو رب العالمین ہے وہ ہمارا ساتھ ضرور دے گا انشاءاللہ۔ بس ہمیں اس زندگی میں ایک ہی کام کرنا ہے اور وہ یہ ہے کہ اپنے رب کے ساتھ
اپنے وعدے کو قائم رکھنا ہے، یعنی ہم تیری ہی عبادت کرتے ہیں اور ہم تجھ ہی سے مانگتے ہیں، جو ہم نے سورہ فاتحہ کی آیت نمبر 4 میں پڑھا تھا کہ وَإِيَّاكَ نَعْبُدُ وَإِيَّاكَ نَسْتَعِينُ، کہ ہم تیری ہی عبادت کرتے ہیں اور ہم تجھ ہی سے مدد مانگتے ہیں۔ اگر ہم اپنے رب سے مدد مانگیں گے تو ہر طرح سے ہمیں مدد مل سکتی ہے، ٹھیک ہے نا؟ تو یہ دیکھیں، یہ آگ یہ جلاتی ہے نا، لیکن اس دن آگ نے ابراہیم علیہ السلام کو جلایا ہی نہیں، ان کو ذرا بھی تکلیف نہیں ہونے دی، اور ابراہیم علیہ السلام آرام سے آگ سے نکل کر چلے گئے وہاں سے، رائٹ؟ تو اب یہ واقعہ اور یہ جو باتیں ہیں سمجھنے والی، اس پہ 4 پوائنٹس آپ نے بنانے ہیں، یعنی 4 سوال بنا لیجئے اور ان کے جواب تیار کر لیجئے، 4 پوائنٹس بنا لیجئے، اور پھر وہ 4 لوگوں تک یہ کہانی ہم نے آگے پہنچانی ہے۔ یہ قرآن پاک میں بتائی گئی ہے، اور قرآن پاک کی جو بات ہو ہمیں وہ آگے پہنچانی ہوتی ہے، ہمیں وہ آگے لوگوں کو سنانی ہوتی ہے، رائٹ جی؟ چلیں، یہ ہماری ذمہ داری ہے اور یہ کام آپ نے لازمی کرنا ہے، اوکے؟ چلیں، ٹیک کیئر اینڈ اللہ حافظ۔